ክቡራትን ክቡራን ተኸታተልትና ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ ካብዚ ብምቕፃል ንኡስ መደብ ጋሻ ህርመት ይውክል ህልወና ኣብ ናይ ሎሚ ሰሙን ዓዲምናያ ዘለና ጋሻ ድምፃዊት ሳራ ተኽለ ሰንበት እያ ክትከውን ሳራ እንቋዕ ድሓን መፃኺ ይኣኒለይ እንቋዕ ድሓን ፀናሕኩም ኣኩ ሓፍቲ ድምፃዊት ሳራ ተኽለ ሰንበት ብዙሕ ስራሕ ካብ ዘበርከታ ድምፃውያን ሃገርና እያ ኣብ ቋንቋታት ትግረ ትግርኛ ብዓብኡ ድማ ኣብ ቋንቋ ቢልየን እትደርፍ ኮይና ደርታታ ብግጥሚ ዜማ እተሰኒያ ኣብ ገለገለ እዋን እውን ኣብቲ ትርኢት ከምኡውን ኣብቲ ንሳ እትገብሮም ኣልባሳት ዳርጋ ዝበዝሕ ኣብ ምክትታሉ እትነጥፍ ሓንቲ ካብ ድምፃውያን ሃገርና ኮይና ኣብ ናይ መድረኽ ድራማታት እውን ትሰርሕ እያ ብቋንቋ ትግረ ካብቲ ብዙሕ ማለት እዩ ካብ 2003 ክሳብ 2005 እውን ንጥፍቲ ናይ ሬድዮ ቢልየን ተሳታፊት እያ ነይራ ኣብቲ እዋን እቲ ኣብ ድራማታት እያ ትሳተፍ ነይራ ኣብቲ ኣብ ሬድዮ እትሰርሖ ዝነበረት ዕማማት ኣብ ሓፂር ዛንታታት ዝተገብረ ውድድር እውን ከም ተዓዋቲት ነይራ ኣብቲ እዋን እቲ ከም ሳልሰይቲ ኮይና ተሸሊማ ነይራ ካብዚ ዝብገስ ምስ ሳራ ካብ ብዙሕ ደርሳታ ብሓንቲ ዝደረፈታ ኣብ ግጥሚ ዜማ ዝሰርሐቶ በታ ዋንዳ እትብል ደርፋ ኢና ከነዕልል ክሳብ ፍፃመ ምሳና ሓቢርኩም ክትከታተሉና ብክብሪ ይዕድም ሳራ ደጊመ ኣዝየ የመስግነኪ ካብቲ ብዙሕ ስራሕኪ ንገለ ተንኪፈ ሓቢረ ዝኸውን ንተዓዘብቲ ብዓብኡ ንሎሚ ኣብ ካልእ እዋን ብዝሰፍሐ ምሳኸይ ከነዕልል ተስፋ ይገብር ንሎሚ በታ ዝበልክዋ ስራሕ ዋንዳ እትብል ደርፊ ኸኢና ከነዕልል መሪፀ ዘለኹ እስከ ከመጀመርታ ሰለስተ ቋንቋታት ኢኸ ሰርሒ ኣብ ደርፍታት ክሰሚዑናዮ ኣለና መበገሲኡ እንታይ እዩ እስከ ብኸመይ ኸ ነዚ ቋንቋ እዚ መሊኽክዮ መሰረቱ ከምዚ ኣብ ቋንቋ ዘለኒ ንክኽእሎ ዝኾነ ይኹን ህንጡይነት ሕጂ እንግሊሽ እንተ ኣብያትኒ እታ ቃል ገለ ክገልፃ ምክንያቱ ካብ ቋንቋ ደ ወፃኢ ወይ ኣብ ከባቢካ ካብ ዝርከብ ቋንቋ ወፃኢ እዩ ኣብታ ቦታ ናይታ ዝኣብየትኒ ትግርኛ ቃል የእትወላ ነይራ ንተምሃሮ ብጣዕሚ ስሕቁ መምሃራ ኖ ከይትስሕቁ ሕጂ ብከምዚ እታ ዘይፈልጣ ከዓ ኣብ ካልእ ጥራዝ እታ ቃል ትርጉማ ይፅሕፍ ማለት እዩ በዚ ከምዚ ሕጂ ኣብቲ ቋንቋ ንምክኣልሲ ብዙሕ ድሌት ኣለኒ ማለት እዩ ውሽጣዊ ድሌት እዩ ሕጂ እዚ ኣብ ሃገርና ዝርከብ ቋንቋ እዩ መሰረቱ እውን ከምቲ ዝበልኩ ኸ ኣብ ሚኒስትሪ ዜና ከም ተሳታፊት ዝነበርኩ ኣብ ሃመት ተምሃሪት ከለኹስ እቲ ግዜ እውን ከመይ ኣኽለኒ ነይሩ ዝብል ይገርመኒ ሕጂ ክርድኦ ከለኹ ሕጂ ኣብ ቋንቋስ ድፍረት ኣለኒ ሕሉፍ ሓሊፍንስ ፍሬንች እውን ትኽእል እኽእል እየ ብከምኡ ኮንሰርት ምሉእ ደሪፈ እየ ማለት እዩ ኣፅኒዐ ማለት እዩ ከምኡ ኣይክእሎን እየ ዝብል ነገር የለን ኣብ ውሽጢ ነዚ ነገር ዘስረፁለይ ከዓ ዓበይቲ መምሃራን ስለዝነበሩ ሕጂ በዚ ጋጣሚ እዚ ንኩሉ ሰማዕ እውን ኣይክእሎን እየ ከመይ ገይረ ዝብላ ዘንቃላት እዚአን ካብ ሂወት ክክወፅ ኣለዎን ሳራ ኢሎም ዝምዕዱኒ ነይሮም ማለት እዩ ስለዚ ኣይክእሎን እየ ስለዘይብል እዩ ነዚ ቋንቋ ክክእሎ ክኢል ገለ ካብኡስ ምሳኹም ኣብዚ ሚኒስትሪ ዜና ተሳታፊት ኣብ ዝነበሩ ኩሉ ግዜ የ ነዚ ቋንቋ ትግረ ዝያዳ ንክክእሎ ንክመልኮ ፅዒረ ግጥሚ ገጢመ ዘይመ ክደርፈሉ ተዘይክኢለ ንቋንቋ ትግረስ በቃ ኖ ገለ እየ ዝብል ነይረ በፂሕዮ ከዓ ማለት እዩ ገይረ እዩ ግጥምሲ መሳይ ኣይኮነ እንተወሊዱ መጀመርታ መዘምራን ነይረ ኣብ ቤተክርስትያን ንኣሽቶ ከለና ማለት እዩ እቲ ናይ ግጥሚ ኣምር ኣብኡ ነይርኒ እዩ ግን እቲ ከመይ ጌርካ ተሃንፆ እንታይ እንተኮይኑ ከመይ ዓይነት ክስታይ ኣለዎ ቤና እዩ ከዝያዳ ዝሕይል ኣብ ዝብል ግን ኣብዚ ምሳኹም ኣብ ምስ በዓል እዮብ ኣብ ሚኒስትሪ ዜና ዝነበሩ ኣባላት ሽዑ ግዜ ዓብዱ ጌርጊስ በዓል ሃይሶም መብራህቱ ኩላቶም ማለት እዩ ኣብ ትሕቲኦም እዩ ዓብየ ማለት እዩ እቲ ናይ ዜማ ከዓ እቲ ሙዚቃ ቅሩበይ ምስ መሓዝ ኣፈንፍኖት ምስ ምህላው ኣብ ውሽጢካ ዝፍጠር እዩ ከዓ እቲ ዝበዝሐ ከምኡ ከዓ ብክኢሉ ክልትዮ ማለት እዩ ተተሓሒዙ ግጥሚ ዜማ እውን ዝሰራሕከያ ደርፊ ኢና ንሎሚ ክንዕልለላ መሪፅና ዘለና ካብቲ ብዙሕ ዝሰራሕክዮ ማለት እየ እስከ ሳሪ ብዛዕባ እዛ ስራሕ እዚኣ በርእስታ ክንጅምር ኢና ዋንዳ
كابت حبرت سبيو تبوت سيت ناي سنة طب صح كابت حبرت سب نافت حبرت سبي بزت فلاليو أجات أميتا تعزبهم ديو تريهم ديو أفت حبرت سب زلو تجمعات ديو تي كبحال زلو أنا قرديو خرم زلو أنا قردي نزي زبز حس راحتي أبتي محبراوي هوت دفئت هجراوي ولاون تخانس أبتو وانتس نتا هجر تعدلي أنا تهزب تعدليو أبزب الأتوكيرة خصحف داس زبلن مالتي تزوج صحف وقت مديو ولا تزيم أمادي حجزي أون أكل لا تيا بحد يا قط عم نايندا بحقوي زنبرة طعمي مقرات يا تقلت عليني يا رتب يتسال أقعد أما خوينو كن كن ميوس تراحي مناين فلتين أنت ده أمت أن كن دزت بقى أزنو بروح يوت نيروس لو مخا كم يكوين لو دازي وان ويد ما سحب رتسبسي زهيل وي كم تقدم أي كون ويركب كله كا نيرو أبز بالحطو خوين النعيم على تي أب بيني أبز تفلو خلو جزي خوات دحريو نزي أس أوكي نزي حب رتسبسي تقدسو يا إلى حسيب أكون نسالو مالتي زت أجنزي جيت حتت ماكو أكسو قال لي لمس على الكو أكسو ودو مي قالت بلكن تدواوي لكم ما يتفلتون تراخيكم ما يتفلتون أنت يترجم على لوتي ودو مي مبالغ كسي ما حزا خادي فتاوي خادي بيت سو خادي سكت راخب كل خايو زيادة تي مغرد زهلو زيادة فغري زدلدل جو خابز تبقيس زمديات بلتهدر هذا استاس زمدي أتقول كهجي أبتدي وش تحسون ده رأتينا ها زمدي يوم بال معدو معدو خين كاس ولا حد ترجمي يقولون يا تقول سلزت يزلو ركب أمونجو يحواديو أمونجو حبرة سبديو أمونجو محزوديو جالس كدلدل كم زلو يا خمزي كمز خمز خمزي لوس أي مخرك عندي أبا حقها أنت زمد هانك إركاز عبخة أوشت زمد يا تقول ألك أخ أزيت أخف الأداء يا تقول مالتي تعدها ولنور الردوي مالتي أدانا يفقري لذي كل هزبخة أبزل له خينو أستمر إرواي فتي واينا يبحكي هجي قالي أم كاب أبسدد زنبرون نيبحك أنا نغيف كنا يخي سارة زبولوني روم كابسنة وغايا مالتي حجي أغات عمو خينو بزخان أغات عمو سودان كيدو خلوخو أبا خاقر السوداني عمو سري حيا مالتي زادر في جي أغات عمو خينو تحادز تشغر بيبنو كيا جيرو نادو ولن كلو باني مسماي ناقواسيون كلو تحادخا أبزحاشي هيوات نيرو تليفون والاس كغبولو يكالن لازم تحرق زيجن زيركا نفتح مسرد كاسل زخونك تراخيهم عرفتي مسمت أنا في سدرابيت تراخيهم تغيّم مسلزولتي أي كقبلي كألن تحريو توم عبيتي تعبي أبو لزقات أمزون قست السماء ورسو بجرماي مالتيو يقرا باهلو بفقرة أمامي روم مالتيو أبزي ما ون تداري أنا عبت مجمرت ون ناي حزب دي تزيما كم يخسري حكي أوسك؟ هيوت ناي حزب هجي ولا هيوت ناي حزب مخان تفلت خافت حزبها ترخا بقعد أم زيت فلت أم بيت سب قال سلام تبهال سبي رخ بقعد فلت سب مالتي ناي بحكي زمري أنا ناي بحك قال يا ليلم بسمعت بزح زاروان مالتي أب زرخواني أجد أمي أديت أديان قالوا مالتي سلذي تا درفس نيب حق نايت هزبخ مخانا متن نت هزبخ أقمت جبون تفلت مالتي تزي ما جن مستجد بعلي زسرح كل مالتي هاي سارة كم كنت كتعتلو زيت أنا حنا عب
نايت الهيت وغن ون انت دا رئينا يو تبو زخونا سراحي نيرو عبتي نايت الهيت اسكاز قبر كومو تعري نمت سباقا دايما سل نيرو مجمرت انا عينك حقزوني ملو ادليت سلزنورون كلايكا افتباه لتولي دوم زعبي سلزخونو بزح زشقروم خستاياي نبرن افت مجمرتا قنك تموكرون تر اناي كاميرا زيز انا حكا كمي جير كاتا اليو قرب مستيني شي افلتو زلكا ني شي فللي علو دحرايكن لك معريوم الناس راحكم مالتي معريوم كم زيلكم خذل لكم كم زي خمس خمس زنا تواهلنا لعلي ازيوم نطفات كينو مس نريوم علنا بزوزيت ناي سرح مالتي تي ناي حبار مس تومتا لهايتي كن غورو زلنا اب سلستر وعت بوتاتاتي انتن بحبارتي كوستيم خستاي زبلنا يوم مالتي تخال قرب تي حبرتسب افتي مفللينا عدمي وقف حزب لا سلا زونه حصان الله نيشي الله منسي الله عبيت لو سلا زن كله خططقال سلا زلكاتي اللبابسا قرب افت خال سلا زلوت نت باهلي ابزغلصن نعو ابزم مساسلن تي ناي حبار كنغبرو مريصا مالتي اتي زمناوي شنخو نتي منسي ككعقبيلنا زغبرنا يا ابولكي غيريو سلازنتي تلهايت زلوو زعبي كفال نتي باهلاوي شنخ نخشفنا لي زحسبكو حسابي انا ها مريصا خدني زدلهم كستاي حجه زياده لعلتي ناتي وشطاوي عقبتك نتسرح كبري هو اما مدرخك مصو خلوص هنا اسيعب بزي يقدس قلنات مدرخ زخون زنصبار على باب ساخل بسالني لي يز حسب ابغلك تقدل تخلي حسبي خاغن بزتخال ان متنسي يوفيلو مالتي نتي مدرخ كون النت عم حسابكي ابتدر فيه كاب جميركم كسبت ودو انتي نيروسك بس ابو اوغن كومون تي كون زين ورو نجر مستزازمت كل لعدة تسبيتي كافتي تساتفو نايتم بمولا تساتفو بلعو الدليت يوم تساتفهم قال لي ام زعبيوني بوتات زعبيوني اديثاتي قال اخونا يخلين او جن خال اقات امنني مرعى اقات اميلوم زموصو صدرا بيتي مالتي توم مرعاو زموصون اقات ام خوينو مسايز عبيو مزانو يوم مالتي سلازي ناي مچرشا كلو نغري نيرو خلك خمتي ار استا زمد كنتو بلو زلاسي نفقري خمخانا زتسرحت نمطمرت كمخانا زتسرحسي ناي بحقي فقر زلو غزي طعو محواهو ازيو تذكر زنافقو غزي مالتي تياب تسرح سحلفكو غزي بهلاو درفنا درفنا خبرو غيرنا خصاي نابلنا طعم غزي نيرو ازيوم صم بطعم زنافقو ويو انون ازيي زنافقو مالتي نزي نغير زك تسرح خلخ نسخ قد مزي ما كله مسخاكي يون كلتي توكاس يوم سبات الله وسدو يوم اسك بحف شاب سرحكي مالتي بفوليد ما ابزان عندنا لا زلنا درفنت الاهلي مالت مسرحك عبيت ماب كل جزي خمزي حسب أي نعقني ماسي كمزي أخمزي أس مسرته أما تأتي أيون كم موصل زخنة كمزي حجي يجرم يدر في تسرق أخمزي قط مي تسرق وجرخ بحال كله مستعان زمة أخو أما تأتي أخو مم عين السبعة سلزي في السنة وفتن سنة تبغى مجمع مرتاح متصوره أبتحت كله مالتي بوقانك قبلنا بززبل كخي أبوقانك أتغرني خا مسوا على ملو برهان ملية مالتي مسوا على ملس نقصا أفتحتي أم خمزي أصحيفة خمزي ألات من قال لنا أولكوس أزي بفرز مت أخو سبي مالتي حجي مسوا بكا فقر نايت تقبيو كله نجار لذي كله سبك أكل نايت نحبرة سبنا أكل حبرة سبنا كاب زفونة تصور حزلها زتحت درجة عقم زلو ولا يكون تسد نتي سخات صرح زل خاجن سلزم الكتو أبز حجي ساعات كلابو زدلجن كمزي أموناتناي مخان
بحر خان عبخن كلا لنا طبب اي سرقني طبب سريع كاونا مجرشا وانو يكون كان سخا مغنياتو حساب كسر سخلي ها غزياوي قصالك ان كتفري تخلني ها مالتي انت لا كوم كوين وحجي كنصعر لنا زياده خن عبي مس عمزلو ما سه كل سب بكل نغرات مولو كوينو سلا زي فطر درافاي ندحركينكا قطمو كوغل لك خيلي خفت قطام هاي كنت ردادي كا خطبلت خيلي ها ولاون عقم انت زي بلكا اي تحزل لي عقم يبلين كن كعب سلا زدل زلخو افتعبيت اكلنا تيك تكون تخيلي خان دحريل كان نؤز بلكا سبيل زي ما اون تخينو كومو سلا زبت زلكا عقم بت زلكا توهو عقوب كينكا تسترفك خا بفقر تدل خايو صحاشه نغير حكا غرا لقيت رخيل وانت حكا يوه وانت حكا غرا لقيت رخيل وانت حكا يوه وانت بكوكا مقير تبر أخوكا كرنا عبزا قطمي مجمرتا تحساب كم تزبل كيو بعلال دمة تحساب نيرو بفولي اتذكريو عرتين حدا ما نيتن سرح نسمع عند الله نعمالتي فولي تقبل حتى تفترة لكي لتحف كيا انتيا لاسك عبزي سلي ناي ابا حغوي ناي ابا حغوساتي ناي كلنا ديتات يزمصك اسئله لو مالتي سلازي نزخه اب حساب قيري واي مخرك عنديو ابا حغو خمزي لوسي انا نحواتي انت حجزكو بتز حجزكو بتز جبركو صبوك صبو سناي زمن انت تفطرس سناي يلوس اي على لك عنديو ابو حقوخه انت زم اديس بلوا ف زي احجي ناي كل سئله ترنيفا تنصليانا لذي ازيوم فقرات ازيوم وفيات ابو تاس لذي نبرونا بناتهم فقر خاص لذي تقادسكو بزحيه انجز تسمعي وارسوم كله ناي بحري ناي حق تفطروي بطعمي زنافقو ازي زفقرو ابو حقي يزكيه مالتي يافتا دربي سلازي كله خماي مالتي نقول له حزب سلات ملكات سلازي اسفلي كستيالني اتاز على اللي تكخ بدحريو ز الصراحه مس سمعتا وي مستعذبتا انت لاسك اوروب انقطع مهينو صحتنيات بتصحني نسقوالا محزتينا نيرنا ايدن تبهالكوالا مالتي كيت اساس هدي ام خوانا خيفلتكو قال حتني كندو تقربن خوانا خيفلتكو مالتي زي خات حتى زلعل حتى العلوس نتحبره تسكم زقدسو نعيب نتقدسني اتدر اغات انا اي نغر كوان ماسي زادر فيزي اسكاب كنزي زعلل مايو اي سريحيا قليلس اي علنا نغات نلومي بزوان ده تبل درفخينا يعيدنا وكالوانون كم تزبل كيو سرحك يا عبيخي بخال عيو كان عدل تسفاي قبر نلومي قن بتنستمدي بنالنا زلوا ساعتا تابزي كزازمي يعني اللي يعني اللي بزحي زمسكن مكتابتي منيستر زينا بعبيو ازي زمسكن هزبي ارترخان بمولو سلام دايما حلال فابزلو كبراتن كبران انت خاتاتلتنا مسلم طاويت سارات خلصن بزكاينا على لابزي زازيمنا علنا تادر في نابخم كنبل عينا كنقابزكمينا تحسو مدبر متكين جينا يقطال زلو مسناك تحبرو ديما بخبري عدم
Yeah.